السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چیک دا۔ آغاز تو بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیر ہووے، تہانوں خیر ہووے۔ وسدے رہو، ہسدے رہو، بہترین رہو، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ترے ٹریکٹر گھن کے آ گیا۔ دو فیئٹ، ہک غازی۔ بہترین ٹریکٹر، صاف تے ستھرے تے ٹریکٹر 1999 ماڈل the view کریندے پئے ہو۔ ٹریکٹر بڑا چنگا۔ چینل کوں جلدی سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے بہترین ٹریکٹر، 1999 ماڈل، بہترین ٹریکٹر، 14 آنے پا، ٹائر 12 آنے، انجن گیئر اس دا فل ٹائٹ، میکینیکل اکا فل ٹائٹ۔ ٹریکٹر تساں تسلی نال ڈیکھ گھنو، تہاکوں مزہ آوے تے رابطہ کر کے آ سگدے وے، کنڈیشن ڈیکھ سگدے وے۔ بہترین ٹریکٹر ہے، صاف تے ستھرا۔ ایہدا مکمل تساں ویو کر سگدے وے، ویو تساں کریندے پئے وے۔ بہترین ٹریکٹر، صاف تے ستھرا ہے۔ سامان سلے لگا ہے، سامان دے بغیر تہاکوں ٹریکٹر دی قیمت ڈسا دیواں، تہاکوں چنگا لگے تے آ سگدے وے۔ اس ٹریکٹر دی ڈیمانڈ جیہڑی مالک کریندا پیا، او تہاکوں ڈس دیواں۔ تے ٹائر ڈیکھ گھدے، کنڈیشن ڈیکھ گھدی، سامان توں بغیر اس ٹریکٹر دی قیمت ہے تقریباً 18.25 لکھ روپیہ، 99 ماڈل the. موقع تے کمی پیشی ہو ویسی۔ ٹریکٹر ڈیکھ گھنو تسلی نال، تساں ڈیکھ گھدے، کنڈیشن اے ڈیکھ گھنو۔ تہانوں دوسری سائیڈ چیک کرا رہی نا۔ اے ہے دوسری سائیڈ ٹریکٹر دی، ڈیکھ گھدے، بالکل genuine, total genuine tractor, mechanical, engine, gear حصے دا اوکے تے۔ ٹریکٹر چیک کر گھنو مزید تسلی دے نال۔ تسلی نال چیک کر سگدے وے، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ ڈیکھ گھدا۔ اس توں بعد تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا 640، 1997 ماڈل۔ 1997 ماڈل، ٹوٹل جینوئن، 14 آنے رنگ، 13.5 آنے، 14 آنے ٹائر، انجن گیئر حصہ 16 آنے، میکینیکل بالکل فٹ فٹ۔ ٹریکٹر 97 ماڈل ہے۔ ٹریکٹر بہت چنگا ہے، صاف تے ستھرا ٹریکٹر۔ تساں ڈیکھ سگدے وے تسلی نال، کنڈیشن ڈیکھ گھنو۔ ڈیکھ گھنو کنڈیشن، بہترین ٹریکٹر، بہترین ٹریکٹر ڈیہدے پئے وے۔ صاف تے ستھرا 97 ماڈل ٹریکٹر ڈیکھ گھنو۔ ٹریکٹر دی قیمت تہاکوں ڈس دیاں، جس بھائی نوں پسند آوے آ کے گھن سگدے۔ ٹریکٹر تسلی نال ڈیکھو، ٹوٹل جینوئن، 14، 14.5 آنے پاس ہے۔ 97 ماڈل ہے، انجن گیئر حصہ بالکل اوکے تے۔ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ ٹریکٹر ڈیکھو، بڑا مزیدار تہاڈے واسطے گھن کے آئے آں۔ جس بھائی نوں پاس آوے، رابطہ کر کے آ سگدا ہے۔ ٹریکٹر بڑا صاف تے ستھرا، 97 ماڈل۔ تساں مکمل ویو کریندے پئے، ایہدی قیمت وغیرہ تہاکوں ڈس ڈینا۔ تہانوں پاس آوے تے رابطہ لازمی کرو تے آ ونجو۔ ٹریکٹر تساں چیک کرو تسلی دے نال۔ ٹریکٹر دی مکمل لک چیک کر سگدے وے، بہترین ٹائمنگ تائیں پورا کھڑا ہے، جینوئن کھڑا ہے، ٹوٹل حالے تائیں انجن بند ہی کھڑا ہے، بالکل میکینیکل فل ٹائٹ ہے۔ تے اس ٹریکٹر دی قیمت تہاکوں ڈس دیواں، جس بھائی نوں پاس آوے رابطہ کر کے آ سگدا ہے۔ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ ایہہ ہے کنڈیشن 97 ماڈل دی۔ صاف ستھرا ٹریکٹر تہاکوں دکھا دتا ہے، جس بھائی نوں پاس آوے رابطہ کرے۔ تے باقی ٹریکٹر دی مکمل تساں ٹائمنگ وغیرہ ڈیہدے پئے وے، ہر چیز تساں چیک کر گھنو تسلی نال۔ سامان توں بغیر ٹریکٹر دی قیمت تہاکوں ڈس دیواں۔ ٹائر تاں جنرل دے چلے کھڑے 14.5 آنے۔ اس دی قیمت جیہڑی مالک کریندا پیا، تقریباً ٹریکٹر دی قیمت ہے، تقریباً ایہہ ٹریکٹر دی قیمت 20 لکھ روپیہ۔ موقع تے تھوڑی بہت کمی پیشی تھی ویسی۔ ٹریکٹر دا شو تہاکوں نظر آندا پیا تے جیہڑی کنڈیشن تہاڈے سامنے، مکمل لک تہاڈے سامنے، ڈیکھ گھدا، بہترین ٹریکٹر ہے۔ اس توں بعد تہاڈے واسطے گھن کے آ گیا غازی، 2012 ماڈل، آل پنجاب the number لگا ہے، 14، 14.5، 14 آنے رنگ پاس، تلے ٹائر جیہڑے نے ادھے تے باقی تلے رنگ 13.5 آنے۔ آل پنجاب the number لگا ہے، میکینیکل بڑا فٹ فٹ ٹریکٹر ڈیہدے پئے وے، صاف تے ستھرا۔ ٹریکٹر دا مکمل تساں ویو کر سگدے وے، کنڈیشن ڈیکھ سگدے وے۔ جس بھائی نوں پاس آوے رابطہ کر کے آ سگدے وے۔ چیک کرو تسلی نال، کنڈیشن ڈیہدے پئے وے۔ بہترین ٹریکٹر، 2012 ماڈل، قیمت بالکل مناسب ہے، بالکل مناسب ہے۔ اس ٹریکٹر دی قیمت بالکل مناسب ہے۔ جس بھائی نوں پاس آوے رابطہ کرے۔ ایہہ تساں شو ڈیکھ گھنو، کنڈیشن ساری تساں ڈیکھ سگدے وے، مکمل لک ڈیکھ سگدے وے۔ باقی ٹریکٹر تہانوں پاس آوے رابطہ کر کے، ایہدی قیمت تہاکوں میں دس دینا کہ اس ٹائم مالکاں دی مجبوری ہے، مالک ایہہ ٹریکٹر ڈیونا چاہندے ہن۔ تہاکوں فائنل فائنل دسا دینا کہ ایہہ ٹریکٹر مالک جیہڑا ڈیونا چاہندے ہن، تقریباً 12.25 لکھ روپے دا ملدا ہے۔ 12 ماڈل، 12.25 لکھ روپے دا ملدا ہے۔ بہترین ٹریکٹر فائنل 12.25 لکھ دا ملدا ہے۔ ٹریکٹر تساں ڈیکھ گھنو، کنڈیشن ڈیکھ گھنو، لک ڈیکھ گھنو۔ ٹریکٹر بڑا صاف تے ستھرا ڈیکھ گھدا ہے۔ باقی تہاکوں چنگا لگے تے آ سگدے وے، کنڈیشن ڈیکھ سگدے وے، لک تہاڈے سامنے۔ باقی ڈیکھ دیندے پئے ٹریکٹر۔ ایہہ نمبر دیندے پئے، اس نمبر تے رابطہ کر کے آ سکدے۔ ویڈیو چنگی لگے، چینل سبسکرائب۔